کھڑی وے اپݨی گاݙی۔ السلام علیکم۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہیں، تکڑا ہیں، طبیعت سے ٹھیک ہے؟ ݙے حال، فجر بݨائی نہیں سلاں؟ ہاں، فجر بݨائے سلاں۔ اچھا، کتی بݨائی؟ 2000 سلاں بݨائے میں۔ 2000 سلاں بݨائے؟ ہاں، 100 ریال بݨیا۔ 2000 دا 100 ریال؟ 2000 دا 100 بݨیا۔ اے ہݨ کتی ݙیہاڑیں تک وک ویسن؟ اے بس ہݨ ݙو ترے ݙیہاڑیں وک ویسی۔ ݙو ترے ݙیہاڑیں وچ وک ویسن؟ انشاءاللہ وک ویسی۔ اچھا۔ جی۔ اے سارے جوان اڄ بݨائی کھڑے ہو، ہیں؟ سارے جوان بݨائی کھڑے۔ ہاں، ہک منٹ میں۔ کیا حال ہے دلبر؟ کیا کرے رہا بھائی؟ ݙندوݨ بݨایا کھڑے؟ ہاں۔ ݙندے کوں تیز کر، اڄ مرغی پکدی پئی ہے۔ اللہ دا شکر ہے، مرغی بݨائی۔ ݙے حال، ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ خوش ہے؟ بݨائی اڄ سلاں؟ ہاں، سلاں بݨائی۔ کتی سل بݨائی اڄ؟ 2000، 2500 بݨائی۔ 2000 بݨائی، 2500 بݨائی؟ 2500 بݨائی۔ 2500 بݨائی؟ ہاں۔ اچھا، توں زیادہ بݨائے اوندے کولوں، ہیں؟ ہاں۔ یار کنے سارے کولوں۔ اوکوں زیادہ بݨائے۔ زیادہ بݨائی اوندے کولوں۔ ہاں۔ ہݨ تیݙا تقریباً 120 ریال یومی ہوسی۔ ہاں۔ 120 ریال۔ 20، 25 بݨسن۔ 120، 25 بݨسن۔ ہاں۔ اے ݙو ترے ݙیہاڑیں تک وک ویسن؟ اے ݙو ترے ݙے وک ویسن۔ وک ویسن، ہیں؟ وک ویسن۔ یعنی دا مطلب اے توں کما گھدا اپݨا 100۔ کما گھدا، ہاں۔ ٹھیک ہے۔ اے سلاں ہن وے مارکا ݙیہدے پئے۔ تے کل دے ویڈیو تہاکوں میں ݙکھلایا ہئی، جوان کٹھا کیتی پئن، سبھے شبے ریز شیز۔ اڄ جوان نے ݙیکھو کٹ رکھے۔ او تہاݙے کتھاں ہے مشین جیندے وچ بݨیندے ہو، اے لات؟ اے مشین ہے، مشین سانچا، یعنی کہ جیندا ایہو ہے نا، سانچا ہے، ایویں چا سمجھو، ہݨ ٻیا کشے نے۔ سیمنٹ، سیمنٹ۔ ہاں، او تاں میکوں ہی پتہ ہے، سیمنٹ دے ہن، مٹی دے تاں نہیں۔ سیمنٹ وچ رلائی وے۔ اے پاکستان دی ڳالھ چھوڑ، اے سعودی دی ڳالھ تھیندی پئی ہے۔ ݙیہدے پئے۔ اے پاݨی ڈرم دے بھر رکھیندے نے انہاں دے نال، ولا اتھاں اے سبز پئے، ریت پئے، اینکوں چا کے اتھاں کٹھا کریندے نے۔ کٹھا کر کے ولا اوندے بعد سیمنٹ دی ہک ہک ٻوری چا آندن، سیمنٹ او پئی ہے۔ ݙیہدے پئے۔ سیمنٹ دی ہک ہک ٻوری چا کے آندن، اوندے اُتے رکھیندن جیڑھا ریت ہوندے۔ ولا پاݨی دے ڈرم بھرے پئے، نال نال سٹیندے۔ تے ہک ٻیا ساݙا یار، او وی بݨائی پئے، اوندے کولوں ہی پچھدے ہیں۔ آ دلبر، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ خوش ہیں، تکڑا ہیں؟ ݙے حال وال۔ سلاں بݨائے، توں دیر نال کیوں بݨائے؟ توں میں نا ہولا ہی کم تے۔ مٹھا ہی میں۔ ہاں، تیرے سلاں ہی تھوڑے ہیں، نہیں میں نا۔ کالب زیادہ چاتل ہیں۔ کتی ہیں تقریباً؟ اے اٹھ کالب ہیں۔ اے 2100 تھی ویسی۔ اچھا، 2100 تھی ویسی؟ ہاں۔ اے جوان دا 2100 سل بݨائی پئے وے۔ 2100 سل مطلب اے ہے کہ 110 ریال یومی۔ ہاں۔ 110 ریال۔ ہاں، اے پکے ہیں۔ اچھا۔ اچھا، میں ہک ڳالھ ٻیا تیرے کولوں پچھݨ چاہندا۔ ہاں۔ توں رات اٹھیا کتی وڄے ایویں کم کرݨ کیتے؟ اے 1 بجے اٹھیا ہوں۔ 1 وڄے اٹھے؟ ہاں۔ ہݨ کیا ٹائم تھیندا پئے؟ ہݨ پتہ کونی، ٹائم کونی ݙٹھا ہے۔ 8 تقریباً تھیندے پئے۔ ہاں، اتنا تھیندا ہوسی۔ 1 وڄے کنے لڳاتار کم کریندے رہ ڳئے یا ٻیٹھے ہی وے؟ نہ، ٻیٹھ تے کونی، بس پاݨی پیندے ہوں۔ اچھا۔ پچھے کم کرݨ والا اذان آندا ہے۔ ہاں۔ پچھے چاہ داں پیندے ہوں، اچھا۔ ولا شروع تھیندے ہوں۔ نماز نہیں وے پڑھدے رہندے؟ نماز پڑھدے۔ نماز پڑھدے، ٹھیک ہے۔ ہاں۔ تے ادا ݙیہدے پئے ہو تساں اے نظام جوانیں دا۔ لڳے پئن ماما سندھی نے، ٻی ڳالھ کائے نہیں، جوان جیڑھلے لڳدے نا، ایویں پھوک سٹیندن سلھیں کوں۔ اے ہݨ وکسن تقریباً ایہو ٹائم نال ہی، فوراً تے نہیں وکدے۔ لیکن وت وی جوان ہمت کیتے سی اڄ ڈھیر ݙیہاڑیں دے بعد اڄ سلھاں بݨائے نے۔ ݙو ساݙا کچن ہی وے۔ اے کچن ہی وے دا۔ چاہ وی کائے نہیں۔ چلو پیوں تھوڑی جی، اے سہی لڳے نہیں دا۔ اے کیا کریسی؟ اے کہیں کھاتے دا نہیں۔ اے سارے فریج لاتھے نے وے ݙو۔ پاݨی والا کولر لاتھے وے، پاݨی ٹھڈا کرݨ والا۔ اے ماحول اڳے وی شاید تساں ݙٹھے، ہݨ وی ݙیہدے پئے ہو۔ میکوں آکھیے سی کوئی چیزاں فجر تھݙا ݙتے سی۔ ونڄ کے۔ بس هذا في ثاني شيء۔ خلاص۔ ترے تھݙے کھوائن سی، اے ݙہی کیتے۔ باقی تہاکوں میں ذرا ہک لک ݙکھلا چھوڑاں۔ دا ماحول تساں ݙیکھسو۔ ݙیکھو کتنا خوبصورتی نال سامان سجایا ڳیا۔ اے ہک چٹݨی دا ایہو ہے، ݙیہدے پئے ہو، پارسل ہے چٹݨی دا۔ ایندے اتے یعنی 10.79، 11 ریال دا پورا۔ تے اتھاں فطورہ ہی ݙیکھسو، اے ہے فطورے دے اتے لکھیا پئے 10.79 ریال، یعنی کم و بیش 11 ریال دا ایہو۔ 11 ریال مطلب پاکستانی تھیندے پئن وے سدھا سدھا 850 روپے۔ 850 روپے دا تقریباً ہک شارک ݙہی۔ گھنو وت مہنگائی، مہنگائی رووݨ آلے، کیویں مہنگائی؟ لڳے پتہ، ہک شارک ݙہی دا 850 روپے دا۔ کھاؤ، چس چاؤ۔ ایں جا تے ݙوجھی دفعہ میں آیا تاں ایہا تھݙے ݙو، پٹرول الڳ، اے ولوں دے آوݨ ونڄݨ دا کم از کم ایں 10 ریال دا پٹرول پیتے ݙو دفعہ۔ مکدی ڳالھ اتھائیں مکاؤ۔ 20 ریال دا ہک شارک ݙہی۔ ایہی وے مہنگائی، او مہنگائی کائے نہیں جیڑھے کوں تساں روندے ہو۔ ایران دے وچ حرام ہے جے اساں کم کروں تاں ہݙ حرام تھی ویندے، حرام خور تھی ویندے، کاکھی ݙوڑا نہیں سکدے۔ اتھاں پرائے پتر نندرو اٹھ لیندے، نندرو اٹھو پتر، اے کم کرو۔ تے تہاݙے سامݨے میں ݙہی گھدی وینداں، ݙو تھݙے ݙیوائن سی ݙہی کیتے۔ سو خیر ہے، کم ہووے پیا ڈھیر تھوڑا ٹھیک ہے، سرو ہی ٻہݨ ٹھیک کائے نہیں۔ تے ایں علاقے دے وچ ہی سارے سعودی دا گھر جیندے کیتے اساں کم کریندے پئے ہیں، جیندے کٹھے۔ اے آ ڳئے ہیں، تہاکوں ݙکھلیندا میں، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ایں بلڈنگ دے وچ، ایں بلڈنگ دے وچ اتوں تریجھے دور تے رہائش ہے اوندی۔ ہݨ میں اے ݙے آوݨے اتے تریجھے دور تے۔ ایکوں فری کر کھڑا ہوں۔ دھر پچاوݨے اتے۔ تے پہلے اے سی بند کریندے پئے ہیں، ولا ایکوں بند کریندے پئے ہیں، ولا پئے ہیں اے چیندے، ولا ڄلدے پئے ہیں۔ ݙے پا اتے۔ ضروری ہے جو لفٹ ہی چلو اڄ زیرو تے کھڑی ہے، تلے کھڑی ہے، سارے نصیب تے اڳے اتے ہوندی ہے۔ 3 نمبر کوں دباؤ تے ڄلو اتے۔ اے وے آپ اتے۔ قرآن مجید چلدا پئے لفٹ دے وچ، سفر دی دعا۔ اے آ ڳئے ہیں۔ ݙے ݙتی سے۔ ولا ڄلدے پئے تلے زیرو تے۔ اتھاں میں بند کیتے کیونکہ لیڈیز پارسل چاوݨا ہے ہی گھر۔ تلے ڄلدے پئے۔ بس۔ پڄ آئے ہیں۔ ولا او آ گیا۔ تے ضروری ہے لاک کر کے کھڑا ہوں۔ ایویں کوئی وی حرکت کر سڳدے، اتھاں سمجھ نہیں لڳدا۔ بٹن مار کے سٹارٹ۔ بس کم سارا تھی ڳیا کمپلیٹ۔ ایندا اے ٻیا ہݨ فون مریسی تے ولا کم تے اوسوں ایندے تے، نہ تے فی الحال ڄلدے پئے ہیں غرفے تے۔ ڄل کے کریندے ہیں تقریباً کوئی گھنٹہ کھن، نیندر حالی سکول دا تقریباً گھنٹہ ٹائم بچا پئے، گھنٹہ کیا بلکہ 2 گھنٹے بچے پئے۔ 12 وڄے ونڄݨے، 10 تھیندے پئے۔ تے ایں خاطر گھر والے پاسے ولا واپس تھیندے پئے ہیں۔ تے اتھاں کرݨا یو ٹرن ہے کیونکہ ساݙا اڳوں سدھا نہیں، ساکوں پچھوں ونڄݨے، ولا مین روڈ گھن کے نکل۔ چنڳا بھلا سفر ہے میݙے رہائش کوں یار، انہیں دے گھر کنے۔ لیکن اے ڳالھ اتنی پئی ہے، ایں میکوں پہلے پہل جو میں ایندے کولوں کم تے آیا، ایں آکھیا سی میں تیکوں غرفہ اتھائیں نال ڳلوا ݙیساں کمرہ، کرایہ تیں آپ ݙیوݨے۔ میں آکھیا چلو ٹھیک ہے، 100 کھن جیڑھا کرایہ دا ہوسی میں ݙیساں، مسئلہ کائے نہیں۔ لیکن جیڑھے ویلے میں اتھاں آیا نا، اتھاں کمرے بڑے بڑے مہنگے ہن۔ ہک جا تے گھن ڳئے، انہیں آکھے 250 ریال ݙیویں مہینہ، لیکن انہیں وی ولا آکھے اساں 250 تے نہیں، اساں ٹکیندے نہیں سے، سارے بندے اپݨے آندے پئے عید دے بعد۔ میں عید کنے پہلے آیا ہم ایندے کولوں۔ تے ہݨ ولا انہیں جواب ݙتا، ٻی جا تے ہتھ پیر ڈھیر مریندا رہ ڳئے، ایں شودے کوں ملیا کائے نہیں۔ میں اتھاں ہامی نواں، میݙا ذرا حساب ہئی، او با میں کوئی نہ لبھدا پیا ہئی۔ تے پچھے ہی میکوں اجازت ݙتے، گاݙی ݙے ݙتی سی ایہا، ہک ٻی گاݙی وی ݙیندے، کئی ویلے اینکوں او چھکیندے، او وی میکوں ݙے ݙیندے، مزدا ہے، جیویں اے کھڑی ہے، کالی مزدا، ایہو جنجی مزدا ہے۔ او ݙے ݙیندے، آہدے توں اپݨے رہائش تے ڳیا کر، خیر ہے، جتھاں ہے تیݙی رہائش۔ میکوں ایں تقریباً، یقین منیندے ہو، 20 کلومیٹر پرے ہک رہائش ملدا پیا، اتھاؤں کنے 20 کلومیٹر۔ اتھوں تک ہی میکوں اجازت ݙتے سی کہ توں ونڄ ٹک، نو ٹینشن، لیکن اے ہے کہ کم کر میݙے نال۔ میں آکھیا چلو ٹھیک ہے، توں اگر اتنا آہدا پئیں تاں ول پچھے اساں کشے نہ کشے کریندے ہیں تیݙے نال۔ سو آخر کار ہݨ میں لاوݨے بیلٹ، کیونکہ اڳوں میں مین روڈ تے چڑھدا پیاں۔ ولا انشاءاللہ گپ شپ لیسوں ٻی ویڈیو چ۔ اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔